معروف نورا خان منیر احمد فریاد اپنے مخصوص انداز سے نورا خانی کریں گے, ان کے بعد تین ازلی ہوگی. مرض لگے سجاد کو جئی, مرض لگی سجاد کو جئی, مرض لگے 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 لکھ حاضق ہاں نہیں رک دے سجاد کو جئی, مرض لگے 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 سجاد کو جئی, مرض لگی لکھ حاضق ہاں نہیں رک دی سجاد کو جئی, مرض لگی لکھ حاضق ہاں نہیں رک دی, جگر کو کھا بازار گیا, جگر کو کھا اس ظلام دی بھاد ہے شولے تو جل خیمے زارا جایا دے, اس ظلام دی بھاد ہے شولے تو جل خیمے زارا جایا دے, جڑی باد رسول مدینے وچ جڑی باد رسول مدینے وچ کئی سال مسلسل رہی دکھ دی سجاد کو ہو جائی, مرض لگی سجاد کو جائی, مرض لگی او تیرے تے گرم دے ایک جاتے شبیر نے گل کٹوا گرم دے کی جاتے شبیر نے گل کٹوایا ہے, بنا خنجر دے وچ بازاراں دے, بنا خنجر دے وچ بازاراں دے, ہر قدم تے زینب رہی گسدی سجاد کو ہو جائی, مرض لگی سجاد کو ہو جائی, مرض لگی خاتون دلال ہے سانگ اتے میرے سینی دین وال کھلے, خاتون دلال ہے سانگ اتے میرے سین تے میں ہسوار ہوا, کیویں سانگ تے میں ہسوار ہوا, عباس نوں اے گل نہیں ڈکدی سجاد نوں اے ہو جائی, مرض لگی سجاد نوں اے ہو جائی, مرض لگی بن بر کے دیکھ کے پھپی پاسک دے دربار دے وچ, بن بر کے دیکھ کے پپیاں کو پاسک دے دربار دے وچ, ناخون دے نیر سجاد روندا, ناخون دے نیر سجاد
ਰੋਂਦਾ ਯੇ ਸ਼ਮੀਰ ਦੇ ਗਰਦਨ ਤੇ ਗਲ ਮੁਕਦੀ ਸਜਾਦ ਗੁਮੇ ਹੋ ਜਈ ਮਰਜ ਲਗੀ ਸਜਾਦ ਗੁਮੇ ਹੋ ਜਈ ਮਰਜ ਲਗੀ ਖੁੰਡ ਖੰਜਰ ਦੇ ਸ਼ਬੀਰ ਡਿਠਾ ਨਾਲੇ ਪੁੱਤਰ ਖੂ ਲੱਗੀ ਦਾ ਤੀਰ ਡਿਠਾ ਖੁੰਡ ਖੰਜਰ ਦੇ ਸ਼ਬੀਰ ਡਿਠਾ ਨਾਲੇ ਪੁੱਤਰ ਖੂ ਲੱਗੀ ਦਾ ਤੀਰ ਡਿਠਾ ਤਾਈ ਮਾਇਸ ਗਰੇ ਦੀ ਖਾਕ ਉਤੇ ਤਾਈ ਮਾਇਸ ਗਰੇ ਦੀ ਖਾਕ ਜਿਤਾਇਆ ਬੈਠੀ ਉਥੋਂ ਨਹੀਂ ਉੱਠਦੀ ਸਜਾਦ ਖੂਏ ਹੋ ਜੈ ਮਰਜ ਲਗੀ ਸਜਾਦ ਖੂਏ ਹੋ ਜੈ ਮਰਜ ਲਗੀ ਭਾਵੇਂ ਸਾਲ ਹੋਵੇ ਜਾਂ ਇੱਕ ਲਾਦਾ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਜ਼ੈਨਬ ਜੋੜ ਨਹੀਂ ਭਾਵੇਂ ਸਾਲ ਲੱਖ ਹਾਜ ਗਹਾਂ ਨਹੀਂ ਰੁਕਦੀ ਸਜਾਦ ਗੁਹੇ ਹੋ ਜਈ ਮਰਜ ਲਗਣੀ ਨੀ।